ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز بىلەن لېكسىيە بىرلىكتە. بۈگۈن چىسلاغا 2023-يىل 4-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. فرانسىيە تۇرۇشلۇق جۇڭگونىڭ باش ئەلچىسى لۈ شايە نېمە دېدى؟ رۇسىيە پارچىلانغاندىن كېيىن 15 دۆلەتنى، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيادا ئۆزبېك، قازاقىستان دېگەن دۆلەتلەرنىمۇ ئېتىراپ قىلمىدى. ياۋروپادىكى دۆلەتلەرنىمۇ، مەسىلەن، رۇسىيەنىڭ تۆمۈر تاپىنىدىن، سوۋېتلارنىڭ تۆمۈر تاپىنىدىن قۇتۇلغان شەرقىي ياۋروپا دۆلەتلىرىنىڭمۇ دۆلەت ئىكەنلىكىنى ئېتىراپ قىلمىدى. ھەتتا ۋلادىۋوستوك توغرىسىدا قويۇلغان سوئالغا جاۋاب بەردى. ھەتتا ئۇيغۇرلار توغرىسىدا قويۇلغان سوئالغا باگۋا دېگىنى غەرب دۆلەتلىرى ئېلان قىلىۋاتقان، قۇراشتۇرۇۋاتقان تېپىشماق دېدى. مۇشۇنداق ھاقارەت سۆزلەرنى قىلدى. بۇ بىر كۆرەڭلىك ياكى جۇڭگوچە كۆرەڭلىكنىڭ خەلقئارا دىپلوماتىيە ساھەسىدە ئىپادە تېپىشى، بولۇپمۇ فرانسىيە تۇرۇشلۇق باش ئەلچى ئارقىلىق ئىپادىلىنىشى. بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ماھىيىتى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاشقى سىياسىتى، ئۆزىدىن باشقا ھەممىنى ئىنكار قىلىش، پەقەت جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىلا قېلىشى كېرەك. ھەممە دۆلەتلەر دۆلەت بولسۇن بولمىسۇن، كېلىپ مېنىڭ ئالدىمغا سالام بېرىپ، ماڭا ئولتاڭ تاپشۇرۇشى كېرەك. بۇ جۇڭگونىڭ ئەپسانىسىدىكى، جۇڭگونىڭ رىۋايەتلىرىدىكى دۆلەت توغرىسىدىكى خام خىياللار خالاس، ۋەتەنداش. بۇ تۈگىدى. شۇڭا ياۋروپا ئىتتىپاقىنىڭ 80 نەپەر ئەزاسى بۇ باش ئەلچىنى فرانسىيەدىن، لۇ شايېنى فرانسىيەدىن قوغلاپ چىقىرىشنى، قارشى ئېلىنمايدىغان ئادەم دەپ فرانسىيەدىن قوغلاپ چىقىرىۋېتىشنى تەلەپ قىلدى، ۋەتەندىشىم. ئەمدىلىكتە كېلەيلى، ئاخىرىدىكى نۇقتىدا نېمە؟ نېمە دېدى؟ ھازىر دىيالوگلىشىش مەسىلىسى. بۇ توغرىدا گېرمانىيە دولقۇنلىرى، گېرمانىيە ئاۋازى رادىيوسىنىڭ يازغان خەۋىرى. ھازىر جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى نېمە؟ بىز سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمىز، ۋەتەندىشىم. 2-ئاينىڭ 5-كۈنى ئەسلى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بېيجىڭنى زىيارەت قىلىشى كېرەك ئىدى. دەل مۇشۇ ۋاقىتتا جاسۇسلۇق شارىنى ئاسمانغا قويۇپ بېرىپ، بەلكى ئامېرىكىنىڭ ھاۋا تەۋەلىكىگە ئېلىپ كىرىپ، بۇ ئىشنىڭ ئالدىنى ئالدى، ئالدىنى توستى. ۋەتەندىشىم، جۇڭگو ھۆكۈمىتى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ جۇڭگونى زىيارەت قىلىشنىڭ ئالدىنى توستى. لېكىن بىز شۇنى سىلەرگە سۆزلەپ كېلىۋاتقان ۋاقتىمىز سىز ھەم ھېس قىلدىڭىز، بىز ھەم ھېس قىلدۇق. مۇھىم تېما، مۇھىم ماۋزۇلاردا ئامېرىكا جۇڭگو كېلىشتى. جۇڭگو ماقۇل دېدى. لېكىن چىدىماي، ھەر قەدەمدە بىر ماقۇل، ھەر قەدەمدە بىر چېكىنىش، ھەر قەدەمدە بىر جاۋاب، بىر ماقۇل، ھەر قەدەمدە تېنىۋېلىش، يېنىۋېلىش، قوشقۇنغا ئولتۇرۇۋېلىش، بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ماھىيىتىدۇر. ۋەتەندىشىم، بارلىق مەسىلىلەر، كىشىلىك ھوقۇق مەسىلىلىرى، ئۇيغۇر تىبەت مەسىلىسى، خوڭكوڭ تەيۋەن مەسىلىسى، ھەممىسى سۆزلىنىپ بولدى، ۋەتەندىشىم. ھەممىسى ئوتتۇرىغا چىقىپ بولدى، قويۇلۇپ بولدى. ھازىر سەۋەب، پىرېزىدېنت جو بايدېن تېلېفوندا سۆزلىشىمىز دېسە، ياق دېدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تېلېفوندا سۆزلىشەيلى، ئالاقىنى ئوتتۇرىغا قويايلى دېسە، ياق دېدى. مەن سىلەرگە 4-ئاينىڭ 1-كۈنى ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى كورت كامبېلنىڭ ناھايىتى چىرايلىق يېزىلغان، خەۋەر قىلىنغان ئەمەلىيەتتىكى چىرايلىق سۆزلەنگەن نۇتقىنى سىلەرگە يەتكۈزدۈم، ۋەتەندىشىم. مەن بۇنى 360 كۈن تەكرارلىشىم كېرەك. قاراڭ، نېمە دېدى؟ بىز جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىدىكى مۇناسىۋەتلەرنى، مۇناسىۋەت ئالاقىلارنى ساقلاپ قالايلى. بىز جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىدا كىرىزىسلەرگە تاقابىل تۇرىدىغان فۇنكسىيە قۇرايلى. بىز ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىدا تېلېفون قىزىل لىنىيەسى ئالاقىسى ئورنىتايلى. بۇنىڭغا جۇڭگو ھۆكۈمىتى مۇشۇ ئالدىمىزدىكى 1-2 ئاي ئىچىدە جاۋاب بېرىدۇ دەپ ئىشىنىمىز. جۇڭگو ھۆكۈمىتى ئىجابىي جاۋاب بېرىدۇ دەپ ئىشىنىمىز. شۇنىڭدىن كېيىن ھازىر مۇشۇ 2 كۈن ئىچىدە نېمە ئىش يۈز بەردى، مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا ئېلان قىلىنىدۇ دېيىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى يېلېن خانىم جۇڭگو ئامېرىكا سودا مۇناسىۋەتلىرى توغرىسىدا يېقىندا دوكلات ئېلان قىلىپ ياكى سىياسەت ئېلان قىلىپ، جون ھوپكىنس ئۇنىۋېرسىتېتىدا نېمە دېدى؟ بىز جۇڭگو بىلەن ئامېرىكا ئايرىلىپ كەتمەيمىز. سودا، تىجارەت مەسىلىسىدە ئايرىلىپ كەتمەيمىز دەپ جۇڭگو ھۆكۈمىتىنى خاتىرجەم قىلدى. سەۋەب، بىز ئوتتۇرىدىكى ئالاقە مۇناسىۋەتلەرنى ئەسلىگە كەلتۈرەيلى، ئورنىتايلى، كىرىزىسكە تاقابىل تۇرىدىغان فۇنكسىيە قۇرايلى. بىز بۇنىڭغا مىسال كەلتۈرۈپ نېمە دېدۇق؟ ھەتتا شۇ سۆزىدە ئاقساراينىڭ ئەمەلدارى كورت كامبېل نېمە دېدى؟ بىز سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىدە سوۋېتلەرگە شۇنداق پوزىتسىيە قوللاندۇق، دېدى. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە ئىكەن، ۋەزىيەت شۇ يەرگە كېلىپ تۇرغان ۋاقىتتا ھازىر يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا ھەم بۇ قېتىم دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يەنە بىر قېتىم تەكرارلىدى. مۇناسىۋەتلەرنى ساقلاپ قالايلى. ئەسلى بىز 2-ئايدا بارىدىغان جۇڭگو زىيارىتىنى ئەسلىگە كەلتۈرەيلى. توختاپ قالغان جۇڭگو زىيارىتىنى ئەسلىگە كەلتۈرەيلى. مۇناسىۋەتلەرنى قوغدايلى. مۇناسىۋەتلەرنى قوغدايلى. ئەمدى ھازىر مەيەردە گېرمانىيە دولقۇنلىرى نېمە دەۋاتىدۇ؟ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى. ئىككى دۆلەت يادرو دۆلىتى، چوڭ دۆلەت، ئىنتايىن خەتەرلىك ئەھۋال ئاستىدا قالدى. ھەتتا كۇبا كىرىزىسىنى مىسالغا ئالدى. 1962-يىلى مەرھۇم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى كېننېدى دەۋرىدە، رۇسىيەنىڭ خرۇشچوف دەۋرىدە، رۇسىيەلىك خرۇشچوف راكېتا قاچىلانغان ھەربىي پاراخوتنى ھەيدەپ، كۇبا كارايىب دېڭىزىغا كىرىپ كەلدى. بۇ ئامېرىكا ئۈچۈن ئىنتايىن زور تەھدىت ئىدى، ۋەتەنداش، قىلتىماس قالدى. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا يادرو قوراللىرى ئۇرۇشى پارتلاشقا. بىراق شۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى ياكى كېننېدى ھۆكۈمىتى ئاقساراي بىلەن كرېمل سارىيى ئوتتۇرىسىدا قىزىق تېلېفون لىنىيەسى ئورنىتىپ، بۇ كىرىزىسنى دىپلوماتىك يول بىلەن، سۆزلىشىش بىلەن ھەل قىلىپ، خرۇشچوف ئاخىرى ئۆزىنىڭ يادرو بومبىسى سەپلەنگەن ھەربىي پاراخوتىنى كۇبا كارايىب دېڭىزىدىن ھەيدەپ چىقىپ كەتتى. بۇ ئىش تىنچ يول بىلەن ھەل بولدى. ھازىر ئەمدى تەيۋەن جۇڭگو مۇناسىۋىتى شۇ يەرگە كەلدى. ئەمدى گەپنىڭ پوست كاللىسى نېمە دېسىڭىز، جۇڭگو مەسىلىلەرنى ھەل قىلىشقا ئۆتۈش كېرەك. جۇڭگو مەسىلىلەرنى پىلان بويىچە ھەل قىلىش كېرەك. باشتا نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىدە جۇڭگو كومىتېتى قۇرۇلدى، خىزمەت كومىتېتى قۇرۇلدى. جۇڭگودا 20-قۇرۇلتايدىكى مەركىزىي كومىتېتى خىزمەت پىلانى خىزمەت كومىتېتى قۇرۇلدى. ئامېرىكا، جۇڭگو بىرلىشىپ مەسىلىلەرنى، ئوتتۇرىدىكى مەسىلىلەرنى ھەمكارلىشىپ ھەل قىلىشنىڭ شارائىتى پىشىپ يېتىلدى دېدۇق. ھازىر چىدىمايۋاتقان گەپ. جۇڭگو كومپارتىيەسى بۇنىڭغا چىدىمايۋاتقان گەپ. ماقۇل دەپ قويۇپ چىدىمايۋاتقان گەپ. خەلقئارا بېسىم ئالدىدا تىترەپ تۇرسىمۇ، تەمتىرەپ تۇرسىمۇ، قول سېلىپ ئىشلەشكە، ئىشلارنى، مەسىلەن، ئۇيغۇرىستان مەسىلىسىنى، مەسىلەن، تىبەت مەسىلىسىنى، مەسىلەن، خوڭكوڭ دېموكراتىيە مەسىلىسىنى، مەسىلەن، تەيۋەن بوغۇزىدا توقۇنۇشتىن ساقلىنىش مەسىلىسىنى ھەل قىلىشقا، كونكرېت ھەل قىلىشقا جۈرئەت قىلالمايۋاتقان گەپ، لېكىن ئۇرۇش تەھدىتى، ئۇرۇش پوپوزىسى ۋەھىمىسى بىلەن ھازىر دۇنياغا، شۇنداقلا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە تەھدىت سېلىۋاتقان گەپ، ۋەتەندىشىم. بۈگۈنكى گېرمانىيە دولقۇنلىرى رادىيوسى ئېلان قىلىنغان دىئالوگلىشىش، سۆزلىشىش، قىزىق لىنىيە ئورنىتىشتىكى تەشەببۇس، خەلقئارا تەشەببۇس دەپ قارىسىڭىز، مەسىلە سەن جاۋاب بەرگەن ئىكەنسەن، ۋەدە بەرگەن ئىكەنسەن، بۈگۈن مەسىلىلەرنى ھەل قىلىش، قول سېلىپ ھەل قىلىشنىڭ پەيتى. قېنى مەرھەمەت. رەئىس شى جىنپىڭ، تېلېفون تۇرۇپكىسىنى قولغا ئېلىڭ. تەرسالىق قىلماڭ. تېلېفون تۇرۇپكىسى قولغا ئېلىڭ، دەپ ئىلتىجا ياكى تەلەپ ياكى ئىلتىماس قىلغاندەك گېرمانىيە گېزىتى ئەنە ئاشۇنداق خەۋەر ئېلان قىپتۇ، ۋەتەنداش.